چو مرنچ کہ بے تو من ہچ نہ باں۔ ہاں، منی دین و دنیا منی دین و دنیا ساہ و جان، چو مرنچ کہ بے تو من ہچ نہ باں۔ ترا چے بی بیائے تو وت دمے، اگاں اکبر ساہتے دیر کن۔ واہ واہ، باز وش۔ من لوٹاں کہ سبزل سامگی ءِ جند ءِ یک چیزے بگوشاں۔ جی، جی۔ من لینے ترگا بنداں من سبزے ودا ننداں۔ واہ، واہ، زبردست۔ الے من سلینے ترگا بنداں من دوستے ودا ننداں۔ واہ۔ کشاں مرگی من سلیمانی۔ واہ، واہ، واہ۔ کناں دوستا، دوستا ما مہمانی۔ باز وش، باز وش۔ الے من دوست سبزے ودا ننداں، من لینے ترگا بنداں من دوستے ودا ننداں۔ باز جوان۔ مئے ساریگیں جی ایم جنرل منیجر واجہ عطا اللہ بلوچ گوما ساڑی انت کہ آئی ءَ بلوچی ساز زیمل بی یا بلوچ ءِ کجام بھی دردے بی واجہ توکا استیں، واجہ مزنیں کردارے بوتا، پی ٹی وی ءَ کہ بوتا، بلوچی زبان ءِ حوالہ، بلوچی نمائندانی حوالہ، شخصیت ءِ حوالہ، آئی یک مزنیں جہدے کتا۔ کلچر ءِ حوالہ۔ کلچر ءِ حوالہ۔ واجہ گوما انکالیں مائی جی۔ السلام علیکم واجہ عطا اللہ صاحب۔ وعلیکم السلام، چی حال ہے واجہ؟ خیریت، ٹھیک ٹھاک؟ طبیعت جوڑ ہیں واجہ، سلامت بات ہے۔ واجہ انچو کہ مروچی مئے مراگش ما ٹائینتا واجہ سبزل سامگی حوالہ، آئی ہر حوالہ گپ بجنے کم ہیں، پرچہ کہ یک گھنٹے توکا گپ بوت نہ کن، پرچہ کہ آئی شخصیت مزن ہیں، ایز اے ساز زیملا، آئی زہیروک، آئی گوشتگیں سوت مروچی ابدمان آں، تو آئی بابت واجہ چے گوشے؟ جی۔ واجہ میں گوشاں یک تو ما رسمی ہیں گپ تو بیا نہ رونت۔ جی۔ اللہ تعالیٰ آئی جنت الفردوس عطا فرمائنی اور ہمشک بلوچی زبان ہیں، بلکہ میں گوشانی یک قومی ہیں، فنکار یا گشندہ ہے۔ جی، جی۔ ما اسی بارہ میں ٹوک کناں کہ چونکہ ما گندوں کہ اے ٹائما پی ٹی وی اندرا فیض ہے، مرید بلیدی ہے، ہمرگیں میتی بازیں فنکار ہستاں کہ آنی گوما ریکارڈ موجود ہیں۔ جی واجہ۔ شمئے لاپرواہی ءَ، شمئے کمزوری ءَ، ما کہ ہستیں پرزرو نہ کتگ انت۔ جی۔ دو دو سہ سہ آئٹم ءَ زیادہ نیست۔ ما گوشاں کہ اگر مارا سبزل سامی ہے، اگر مارا آئی ءِ قدر کنگی ہیں یا ما ہمیں لوٹوں جی۔ کہ آئی نام زندہ بی، مئے گڑا مارا باید ہیں، خاص کر مئے کہ مئے کارمستراں، جی، مئے پروڈیوسراں، مئے ورنا، ایشانی سرا امید باز ہے۔ جی، جی۔ کہ ایشانی اچھی ہے کہ ہمدا ریکارڈ ہستے، ایشاں کلا پرزرو کنن۔ جی۔ چے کہ اگر ریکارڈ پرزرو بی، ایشانی ویڈیو ریکارڈ پرزرو بی، مرشی بانگا جدید ٹیکنیک آتکی ہیں۔ جی۔ جدید ٹیکنیک آ ایشاں کستے باید ہے کہ ایشاں پرزرو کنن تاکہ اے فنکار کستے مرن نہ، اے زندہ بی ہمیشہ۔ جی، جی۔ ہمیں گا ما گندوں کہ مئے باقی ہما کہ فنکار مئے موجود انت، ہمانی دی باید ہے کہ اسی شعر ءَ پرزرو کنن۔ جی۔ باقی سبزل سامگی مئی فرسٹ ملاقات، فرسٹ ٹائم ما ڈاکومنٹری ءَ شتگ اتاں تربت ءَ۔ جی۔ ما ہمودا ایشی ءِ باقاعدہ ریکارڈنگ کتگ ہما زمانہ اندر ءَ۔ جی۔ ایشی ءَ ہم ہچ شکے نیست کہ بالکل یک ملنگے مردمے، یک فقیرے مردمے، فنکارے مردمے۔ جی۔ نی مئے ذمہ داری ہمے نی آپ تنی ہر چی کنگی تھی پہ قوم واسطہ، زبان واسطہ آئی ءَ کتگ۔ مئے کنٹریبیوشن چی بی؟ جی۔ مئے خواست ہے، مئے مختصر ٹوک ہمے جی۔ ترا شاما پروڈیوسراں کہ آ امیت ہے، آ کسے ایشی ءِ شعر گلا محفوظ ایر کنن اور ایشی ءَ زندہ ایر کنن۔ جی واجہ۔ ہاں جی، ہیلو۔ واجہ عطا اللہ صاحب، تئی لک منت، تئی مہربانی باز باز کہ تو وتی ہیلو۔ لکھ درشان، تئی باز باز مہربانی۔ جی، شمئے توار نہ آویں۔ اگر تو واجہ گپے دگہ جنل لوٹے اے حوالہ۔ شمئے توار نہ آویں واجہ۔ ہاں، توار آ گئے واجہ۔ جی، واجہ عطا اللہ صاحب۔ جی۔ ہاں، تئی لک منت، تئی باز باز مہربانی واجہ۔ جی۔ جی، گپ و مجلس دیما روان ایں، انچو کہ واجہ عطا اللہ گوشگ ایں کہ بی لازم مئے گشندہ کہ استاں یا فنکار استاں، آہانی آرکائیوز المی کہ ما ہم پریزرو بکنیں، آہاں دیمروئی بدییں۔ و مروچی سوشل میڈیا ءِ دور ایں، بعدیں ہمے سوت سوتاں نوکیں میڈیم ءِ توکا آرگ بہ بیت تاکہ شنگ و تالان بہ بنت، دنیا ابدمان آں، پرچہ کہ ایشانی کوالٹی یا ارزشت و بستار ہمینچو زیادہ انت کہ اگر دیما بیاں آ وت وتی جاگہ گراں، بلے شرط اش انت کہ چہ آرکائیوز ءَ در کنگ و دیما آرگ و آہاں پروموٹ کنگ ءِ ضرورت است انت کہ سوشل میڈیا، الیکٹرانک میڈیا ور بہ۔ یک سوتے تیاریں، سبزل سامگی ناکوئے سوت گوشدارگ ءَ پد وتی مجلس ءَ دیما بریں۔ جی۔ تو گوشدار پریاداں ہل دل بند، گوشدار پریاداں ہل دل بند۔ چیا یل کو شتے، چیا یل کو شتے، منی ہل دل بند۔ گوشدار پریاداں ہل دل بند۔ تئی لنٹانی خشکی جنے توری منارا۔ تئی لنٹانی خشکی جنے توری منارا۔ چیا یل کو شتے، چیا یل کو شتے، منی ہل دل بند۔ گوشدار فریاداں ہل دل بند۔ گوشدار فریاداں ہل دل بند۔ چیا یل کو